السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے اڄ ساݙا پیارا بھرا، ساݙا محسن، ساݙا سوہݨا تے من موہݨا بھرا AD Faisal ریشہ خان افطاری دی پارٹی تے سݙیا ساکوں۔ تے اڄ اساں اوندی افطاری دی پارٹی تے ڳئے ٻیٹھے سے۔ ساݙے کٹھے ٻیاں وی ݙو سوہݨیاں تے من موہݨیاں تے پیاریاں شخصیت موجود ہن۔ پہلے پہلے شیخ واہݨ دی شان، شیخ واہݨ دی آن تے ساݙی جند جان سید نسیم شاہ قریشی صاحب ساݙے کٹھے اڄ موجود ہن۔ ساݙی خوش قسمتی ہے کہ ایجھی سوہݨی شخصیت اڄ اساݙے نال موجود ہے، تاں اساں اوندا تہہ دل توں وی شکریہ ادا کریسوں۔ تے ݙوجھا بھرا ہے جیڑھا سلیم گوپانگ صاحب، ماشاءاللہ ٻہوں اچھا بھرا ہے، ساݙا پیارا بھرا ہے، کہیں تعارف دا محتاج کائنی۔ تے استاد صاحب وی ہن، تے او وی اڄ ساݙے نال دعوت تے موجود ہن۔ تے ڄام حفیظ اللہ کھمبڑا، HKTV 70 CEO، تے نسیم شاہ قریشی صاحب تے ڄام حفیظ اللہ کھمبڑا صاحب کٹھے ٻیٹھے ہن۔ تے سامݨے ساݙے بالکل سلیم گوپانگ صاحب ٻیٹھے ہن۔ تے اے ساݙے او سردار ہن، سردار AD Faisal ریشک صاحب، جیں ساکوں دعوت تے سݙیے ہن تے ساکوں افطار پارٹی تے سݙیے نے اڄ۔ تے اوندا اساں تہہ دل توں شکریہ ادا کریندے سے، کیونکہ گاہے بگاہے ساکوں AD Faisal صاحب اپݨے کٹھے یکا رکھیندے، کݙوں کوئی پروگرام بݨا گھندے، کݙوں کوئی پروگرام بݨا گھندے، کیونکہ ہیں سانگوں کہ دوستیں دی گپ شپ لڳدی رہے۔ تاں AD صاحب دا اساں ٻہوں شکر گزار ہوں کہ او ہر مرتبہ ہی سا دوستیں کوں کٹھا کریندے، تاں اوندا شکر گزار ہیسے، جتنا مہربانی، جتنا شکریہ ادا کروں اوندا گھٹ ہے۔ تے AD Faisal صاحب دے کٹھے ٻیٹھن سلیم گوپانگ صاحب، ولا ٻیٹھن نسیم شاہ قریشی صاحب، تے ولا اوندے بعد ٻیٹھن ڄام حفیظ اللہ کھمبڑا صاحب۔ تے چار بھرا ماشاءاللہ آپت اچ جتنا وی اوکوں آکھوں تے اتنی گہری دوستی ہے آپت اچ۔ اللہ ساݙی اے دوستی قائم رکھے۔ تے جیویں ہک سکے بھرا ہوون تاں اساں چار بھرا ایویں ہی ہیسے کہ تے ساݙا وݙا بھرا AD Faisal ریشک صاحب ہے، جیڑھا چھوٹے بھراویں کوں کٹھے رکھی کھڑے۔ اساں چار بھراویں کوں ہک مٹھ بݨاوݨ والا سردار AD Faisal ریشک صاحب ہے۔ تے اساں اوندا تہہ دل توں شکریہ ادا کریندے سے۔ AD Faisal صاحب، ٻہوں تہاݙی مہربانی تے شکریہ سر۔